Sadaffaa hijirarraa daana lil-islaami islaamummaadhaaf oggole malikun min muluuki al-arab mootota arabarraa namni tokko islaamummaaf oggolee jee baraa gartee duuba saylaffaadha nabiin keenya hijiraa bahee ba'ada nufuurin eega bara dheeraa amantii baqate dheeyse walaana lil iimaani amantiif ni laafe ba'ada icraadin wasaddin eega bara dheeraa irraa garagale eega nama karaa amantiirraa dhoorke. وأعطى الطاعة للرسول صلى الله عليه وسلم نبي خنياف أقولي تولجي بعد إباء إيغا برد إيراد ذلكم هو عدي بن حاتم الطائي جانيني دوبا إيغا درو برد إيرا فلمتي أمانتس جبه ديسي غرا بودا ربين قلبي ساقبه غرا أمانتي ديبي عدي بن حاتم الطائي جانيني الذي يضرب المثل بجود أبيه عرب خيسا حاتم يقاجان arjummaa nama beekamu jaahiliyyaa keessa duuba nama arabni arjummaa quudhitee sirraayi duuba wanniin kun duuba haatimiin kun abbaan adiyyi warra beekamaadha warra arjaadha. Warisa adiyyun arri'aasata min abiihi mootummaa abbaasarraa dhaale famallaqatuhu xayyi gosi xayyii jedhan ofirratti filte wafaradata lahu rubu'a fi ghanaa'im waan booyyitu keessa harka afurirraa tokko isaaf galchiti duuba mootiitu irra godhee arabni oggoleef duuba وأسلمت إليه القيادة هجنا في أركا خيتي ولما صدع الرسول بدعوة الهدى هجما نبين كن يامنا حقا بقيسي ودانت له العرب أرمنا أن وجه هند نبي كن أقول حيا بعد حي قستي إيغا قساتي والدرادوبا رأى عدي في دعوة النبي صلى الله عليه وسلم عدي هنا كان ملا عليه الدعوة نبي سنة خيرتي أرججان زعامة قل ثم توشك أن تقضي على زعامته قل ثم فاتح أبن في فتوار جندوبا قل ثم خرا إسلام ما زندين تسون تيجتنا وجه ولي السميدة تيجتنا وف تيجي وانجو تلاقي بجنة تيجي هايودا أما تميك موتم مرتوري ورئاسة موتم ستفضي إلى إزالة رئاسة تيجتنا لفرا حيث فعاد الرسول صلى النبي جب جند نمني تكون نمت كوجا والأرض نمني جلا والجران نمني ولك يبيك جلا والجرت كصلاة لبوجي جندوبا ها جلا والجرت دبين جندان قال دبين جبات دوبا ها أما نبي جب سنة دوبا رب إسحاق بل تقولون ما أرى إنت أرجع دوبا ما لم جبني بيت إني فوز درس دا تاجرا إسلام ما نمني إسلام وادي مسور نخوف سادين في أمرين تجرا فدين في وانجو الكمالي بالنبي وانا درجة أولوجيتو قاتي قبيس وانجوني بس لكن ما حنا ما جرا جما رارين ما هم بسدوبا ها وهو لا يعرف خما نبي بين نبي إلههم بس وأبغضه نبي جبجان أبغض أعظم البغض جبا سجبا قبل أن يروا حتى كان بنرجندوبا ودوانه قبو جشمان جبدوبا وظل على عداوته الإسلام إسلام ما جبر وتري قريبا من 20 عاما أمتا ديدما وان يانزوا وصنوا ما أبار وصنوا ما جبوا أما ديدما وان في تجار حتى شرح الله صدره لدعوة رضا قابتك ربين قوم صابا لسيامنا حقاقنا في ربك قلبي أسدي بسيد وربك كفرق ومقلب القلوب جاندوا ولإسلام عدي بن حاتم عدي بن حاتم كنا كنت إسلام يبقى لا تنسى أدون الرافة نجرا فلنترك للرجل نفسي ما اسمه خناف عدي مخناف دبي هذه الحديث عن قصة إنه من هنهم فهو بها أولى إساته في مستجالة دبينا برابريتي وبروايتها أجدر دبي سنومت إساته حقا جدوبا ما عدي ما قرأت إبنا جدوبا قال عدي جدوبا ما من رجل من العرب نم تقولين عرب الروان تاني كان أشد مني كراهة لرسول الله صلى الله عليه وسلم خنبي ربي كان جبو خن الرحمن جرو جارب غيزا حين سمعت بيوغوا إسانا غيدوا يا سبحان نمي غريم منو متاعي نما جب دوبا خواي نمر رواتا كم ديني منو ما أبارتكي جبنان إلى درجة ركيان تغا دوبا أنا ما سمو زكا جاهي نرجد وإني سيران بين دوبا أو دوما دوفتو سن رد درجة ركيان تغا دوبا غريم تكي دوبا Akki kun uumaa ilma namarraa gaarii miti rabbi biraas gaarii miti waan jibbitu tokko waan jibbituuf beekuu qabda. Eha waan jibbitu tokko waan jibbituuf beekuu waan jaalatte immoo waan jaalatteef beekuu qabda kanuma kanaame namni arrabseef jibbuun hin ta'u namni faarseef jaachuun hin ta'u kanuma kanaame yaqiin irra dhaabbatuu qabda silaa ilma namarraa akkanaa eegama kun hin jiru. Oduma alaa guureen nabi jibbe duuba nabi jibbee daangaa geeje. Faqad kuntu imra'an shariifan nama sooreessan ture shariifaa nama gartee darajaa qabu. Wa kuntu nasraan nama araba keessaa nasaaromirraayi. Araba nasaarome warra kanaa jira hunoo warra isaa kana. Wa kuntu asiiru fi qawmi ummata kiyya keessa ni deema bilmirbaa'i rubu'an guuraa jira ganiimaa rubu'a waan harka afurirraa waan dalaganiif harka afurii waan booji'anii anaa walii qaba waan horiidhaa anuu bira jira jedhuuba. Nama darajaa qabuun ture. فآخذ الربع من غنائمه بوجوسا إلا إذا كفر تقنافودا كما كان يفعل غير من ملوك العرب أكما ندراو موتوني عربا دلقاتنا أنس بكبوه إذا نقفوا في دوبا. فلما سمعت برسول الله صلى الله عليه وسلم النبي دقين كريهت أرقى ساجب بجدوبا. ولما عزم أمره قم دبين ساجبا شارفته واشتد شوكته قوة ساجبا شارفته وجعلت جيوشه ورانساته وسراياه سيلنسا تشرق وتغرب بها في إيها بي خيسة أوريو إيجلت بي عربا خيسة قلبي نجبتين قلت لغلامي مجاخي يسوكونجي خقال إيقول مجا لا أبلك أباسي هاد أوركو أبي هابد وكيا نردي ها سوابا لسين أبارسامي بر كلمة ها سوادي أباسي هاد أوركو يا مجا عادد لي من إبلي نوك أنسمينا قال قبتا قال خيخنا خيسة لالي ناقبي خاك كان دين سدندو سهلة القيال توقار تسنما جرار كفتو قال خنافة وصنتين حراشيتي لينجفمتو ناهدي واربطها قريبا من التيسي هدي أسمدوا. فإن سمعت بجيش لمحمد يو ورانا محمد دقيدي أو سرية من سرايا أو سيلي سادقيدي قد وطئت هذا البلاد بيتين سنة ميلومات دابتو سيدا فعلمني قيا سنائمي جدي فدي ما بيتا درو دابتو نندومي بكمل إسان قرآن دقوران ديما جيبر أما مجزين قال جبانا هدي قال تهدني بدوا. وفي ذات غداتي يبليسو غنمتكو دبي صلاة وانا من ديبتو أقبل علي غلامي مجانكي في غاتو ندفه جبر عدي ما جابر مجانكي يخن مكة هريتو خنا في غنا دفه جدوبا. وقال يا مولاي جدوبا ما كنت تنوي مال نيتي أن تصنعه دلقو إذا وطئت أرضك خيل محمد وايو فردو محمد بيتين يتنا ميلان تابت نين دلقا جتين يتنا وارا دلقي جين دوبا جري رفه مچان گائے بابا دام سے مودی سودان جری نائمی جیبی وایو جیش محمد بیتنا سین تنین دلقا جتين يتسن هنو اما دلقي جري رفه جیبر انجن میرے اوه فقلت ولما مالبو سكلتك امك هاتي هذا تجي فقال إني قد رأيت رايات يا بوليس أني على باران أرجي تجوس خلال الديار تكنا جند خيس أوريو تنما على بار قبي جند خيس أوريو هنو جند خيس نحن سيران جدوا يا سبحان الله. فسألت عنها نين قافتي فقيل لي هذه جيوش محمد ورانا محمد نانجري جي مجاندوبا أكنا على بار قبي جند خيس أوريو جدوا. فقلت له فجأة قالت نجينا أسيش رأي درانو بيمتي تنجلسين درانو رافو بيتي وغوري قبينين قلجين امدجي بقنا لرا عرمي دستي ادوم قلين بشاني بيدر خاي خاتي افيلو دستي بقنا لرا عرمي نين قلجي وقابلي اني كجو ارقا يتو اچو مخرق باتي يندو ديم سما مرمسي كنچا ينو تدرام تنجي دستي رافو بيتي يندو اما سما تمرما كنچا جاني سي ارافن تنجي دستي رافو بيتي أبو أندراني بيغالا قياس وسيسي يجدوبا فردا قياسي سي أبوليسو قالن سي أجسان فيدي جيني فيدي وقربها مني مجان فيدي قال ناهيدي ثم نهدت لساعتي وقسم الله فاتيك جدوبا فدعوت أهلي وأولادي والرجل لخي أولتي يامي حر نخاصة جيني بقدا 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 جدوبا الأرض التي دشيك في جالا نسنرا فنيقل قلت ديفا نمتجخنا باني جدوبا وجعلت أغذ السير ديم سقية جرجر زين نحو بلاد الشام لأهلك بأهل ديني أكا ورأ من تتي سن قبول قلوب إنه في بنا ساراني ورأ من تتي يقو سنتين قلجيتين فرد خاتي نتقني نوريني وأنزل بينهم إسان جدون قبط أجي ورا الشام سن يا بليسو وأن أجائبا وقد أعجلني الأمر دبين جيسدين سردمي عن استقصاء أهلي ورخين هند وإن كاسي هند خاص الرجل جري نما غري بوسه هنگو ملر کے پورے خوتے گئے دوبا۔ فلما اجتزت موضع الخطر بكنا ما صداك في برا يوم الدبري ورث هو يدي إذا أما كنا ديس باني الرام باني فكان نجي يوم عندنا تويد ها تفقدت أهلي ورخي دويد فإذا بي كتركت أختا لي درون الله نؤبدي جندتي تدو فجدوا يجزين يجراني وي ولا بسيد في مواطننا غند خنيت الليزي في نجد مع من بقي هناك غصتين ودي كتاب تجدوا يا وان شبه جيت مدوا تكتي ابا خياري ستندو في وي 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 اني هابدو جدوا ولم يكن لي من سبيل الى الرجوع الى اكيد هدو خران انجرو جي خلاص ديبيتين فودا ونجان انا فما رادي تجدوا فمديت بمن معي نمن وجه فدتين ديمدوبا حتى بلغت الشام تنقل واقمت فيها بين أبناء دين ورأى من تدي قبو جدون قبة جدوبا نصاراني إني بيا أمن تدي قبل غير النجان تايجي أما أختي أبيدية فقد نزل بها ما كنت أتوقعه وإن أن صدرتني أبيدية ملت جدوبا ما أنسات لقد بلغني وأنا في ديار الشام أنا بي شام جر أدون نادفتي أن خيل محمد فردو محمد أغارت على ديارنا غند خين يغرغريشتي وأخذت أختي أبيدتي يفوتي في جملة من أخذته من السبايا وربوج أمي وجه أبيدتي يبوجي أمتين دقيجي أنا شام تاودوا ويوا أنك سارين من جدوا وسيقت إلى يثرب بوجو وجفور أمتي أبيدتي مدينة غلفمتي جاندوا وهناك وضعت مع السبايا بوجو وجخايمتي في حزيرة مورا غرتي بوجودا مورا بقطوطا مورا ورا بوجي أمي خيسة دربة عند باب المسجد مسجد مدينة براتي تيجرتي يعني أدون نادوف تيجي قابتوكو فمر بها النبي صلى الله عليه وسلم نبي أديمو بيتي يرنو فجي فقامت إليه جبدو رغلتني ورا دور بلا بدني ورا بوتما قبن سدادا لفما نبي خاتي وقات يا رسول الله سيندوبا هلك الوالد أبان ندوي وغاب الوافل سراو بيسو كتن وجدي من وارنو ديسيب فقاتي فمن علي من الله عليك رب سرت أرجوم نرت أرجومي أنا أبان كمني أبيسي توكتي كمو نغتي خوتي ها أكلتين بوجوم مدد نرت أرجومي رب سرت أرجوم يتلوا فقال وما وافدك أين يحصل خاتي تركة نمني خيسون جنان قال عدي بن حاتم جتين جدوا عدي برجتين الفار من الله ورسوله ين نبي دوا خرب رسول الله سني جين جدوا خرب رسول الله بقى تسني جين جدوا نبي نما ديزه كده لقى يبيده ثم مدى رسول الله وترى نبي نما جين ديزه بلا خده فلما كان غدو يقوم بروته أمس مر بها نبي ندفه وقالت له مثل قولي أكما خليج تندوا فقال لها مثل قولي أكما خليج إبلا جبر مس فلما كان بعد الغد يقوم بروما إفتان تيمس مر بها نبي ندفه وقد يئست منه الراغرام مرتي جرتي الرا فلم تقل شيئا وما جن النبي فراج الذي دوبا ويا لمن الرادا بيمي خلاص اتي فراوس دوبا فاشار لها رجل من خلفه نمدك دغو حنبي بودا دي مجرا جيتوا قال لي كذا حركه تلاتي غافدو جي دوبا وان حريسا غافدو الراهيم يا يو من اولو جي اتين غرام مرتي حصار جيبي دوبي جي دوبا ها أن قومي إليه خير دوبي جيتو أخي خير جي وكل فقال إشارة بيت الله فقاته دوبي دوبا أكا خليسا جيت يا إرجما ربي أبان كن يودي سد أبيتو كتير كابو نعتة نبي رابكته رب ما جي بوجودنا خيسا نبازي إنجلير فقالت يا رسول الله هلك الوالد وغاب الوافد فمن علي أقبل يوه جيسا جيت دوا فقال قد فعلت قد ساجي نبي دوا قد ساجي فقالت إني أريد اللحاق بأهلي في الشام جيتين دوا نقد يفتيني أني بكاو بيزخي جغلسني الشام ديمو فدا جيتين دوا يا غادر كم نجرو بار بوجيام تي فنيو قرقر تاي إسلامو نوفيسي يعني ها يعني مسباتي نجرو دوا إيغا ديمو فيدي قدي سيمي نجيم تاي أمو ولكن لا تعجل جرين دفتيبو جرين حتى تجدي هم أركتو من تثقين به من قومك نمت أمن أمة خيفرة خدشين تزو هنكركتو تاي بيجي بيجي ربي بيجي تيجي جرجرتي بكا كرتين سنين إيخا بببدون دهت إبدا خيسا كندابني فالسين دهت الباتي خيسا كندابني ها صبري هنگنا مرغتو تاي جين بيجي بيجي تيجي نمسي تكون جيرو جين دوبا ها ليبلغك بلاد الشام نما بيا شام سيجي سمركتو جيني. فإذا وجدت الثقة وقنبت أمن ترقت فعلمين بيت جندوبا. ولما انصرف الرسول صلى الله عليه وسلم سألت عن الرجل الذي أشار إليها. يوم نبين كتي يا أبو قربمان خيري لا خقافة جينا أخي تسن إن جيتي يندوبا قالت يا ربي أمرا إسها ديرس أمرا نبي خدير جني أين نمسن جنان فقيل لها إنه علي بن أبي طالب جنين علي بن جنين أولي نما خيري تبقم ربي خاصة يا أبو. ثم أقامت قلتيسي حتى قدم ركب فيهم من تثق به جمعاني تقو خبي شامي يا ودفن كيسي أمنتو كيس جرا. يوغا نبي سن يدفته وقالت يا رسول الله لقد قدم راحة من قوم أمني لم يشين هذا كل فجرا لي فيهم ثقة أورما خنت في أفامنا غندل لنا جيسن أمانا سر نديسي يتيني هيا مرحبا. فكساها الرسول صلى الله عليه وسلم نبي أفتا خندفي قالتي يابتو خندفي نفقاوان أسر إلى قلتم ياتو خندفي يلا توكل جندو بغي في جندرا karaa seente duuba abbaasii duuba arjaadha abbaan namni gaariin gaariidha adii haatim san tuqa haatimii bar namni haatim hin beekne sabiyyiin shafalleen arabni maqmaayisii haatimu maali bar ni beekan duuba nabiin solatti oolee gadhiise duuba. قال عدي ثم جعلنا بعد ذلك نتنسم أخبارها أدو بيتي يغور سيني ونترقب قدومها ندف سيني إيبو سيني ونحن لا نصدق لا نكاد نصدق بقوم سبندهن ما روي لنا من خبرها مع محمد وإحسانه إليها أكن محمد فلت أولئك جيسة جس درو أولون رسيدوا بقوم سنفكر يا محمد كم تسنكين ما قلنا يرجعوا أكن جيسة بر خبر جانكار غرم دوين جدوا مين ما ينجي نتوم إيه بتجرا جدوا أما دكمان قديسة إيه قديسة كنا إنما يا بيخ النبي ما روح النبي أكرا دبين ندوسجه ما أجا إذا كانوا ما قرّا ما يقصوا قرّا هاتي بري دينا خراها دوتيني قرتا جي نما إينا جي بر كل ذلك الإحسان مع ما كان مني تجاه خنا في إني كذبت لا تاتي خينا كذي أن قلت كذا بديه واخنا من ما إينا أفكار جي جنبر إني خرما توفر لا بالله لا بريني وفر هذا سفر جي بريني إيه خينا كذي سقولي واو بدي جنبر قارو فونسيني أتومي أتيس جاي بريني سايب يوبي إنجنيره فوالله إني لقائد في أهلي أن ما قابتك ورخي ينجنتاو جولتاو إذا أبصرت امرأة إن تتكت يابيزي في هودجها يابيزي أبتي أسيم بالأرجلوها تتجه نحو تنتي أسيم. فقلت ابنة حاتم واللي انت لحاتم فكات جدوبا فإذا هي هنا وقلت اسم تاتو جدوبا. فلما وقفت علينا حكومة التمرد أبت بادرتني ويقنت أبت بدبوانا يجرت جدوبا بقولها القاطع الظالم يا قاطع الرحيم يا ظالم جيت جدوبا إيه ilmaan kee guurratti ana lafa darbitee dheefa fi deemi jettee dhuma qofta koo dhaabde jiru. Laqad ihtamalta bi ahlika warra kee fudhattee jaartii kee fudhattee ga'ee jaartumaan nama jabduudha. Ilmaan kee fudhattee watarakta baqiyata waalidika hambaa abbaa kan keetii lakkiftee wa cawratika qaanyite tasattaratuu qabdu ana raaree dhiiftee jaartii kee jala gortee afoo harbina dhaabde jedhuba. فقلت يا أخي يا أبيتي لا تقولي إلا خيرا خيري ملين دبتني ميغا دبتاي دبي وانتن إيقتين ندفه نمن خطاني وانجرو دبي نهفرته وفي الرأي كاد يدوبا خير ما دبتو من جين يدوبا. وجعلت أسترجيها جالتين سنسيني حتى رديت جالتي أستقاد الله وغران جباتو هيا يتي في الرأي أستي وقصت علي خبرها أدوسي نافنتي فإذا هو كما تناها إلي هنا أدون أكما ودوستني يدوبا كنا برقا وانا وسواتي متي بر رب ما دران وكمل نقول امله بر وانا وسواتي بر كنا خبجني كنا غدني كنا. فقلت لها ننجي دوبا وكانت امرأة حازمة انت لا حيو دوبا يسو بدي جيتون جدوبا ننجي جدوبا متي مريد جدوبا ما ترين في امر الرجل ما واي محمد كنا كن لالتا جدوبا ها. فقالت ارى والله ان تلحق به سريعا سيموي ددت دي بر نبي nama sirrii jette nama hayyuu qallitti duuba dhugaan isee taa'ee ooltee osoo hin bulleen Muhammad bira deeminaan jette jechuudha. فإن يكن نبيا يو أكما جو أما نما نبي تايسين يو كما جو dhugaan nabiyyi ta'es فللسابق إليه فضله namni dura islaama isa bira darajaa qabaa jette yoo nabiyyi akka jiru ta'es hayyuma hayyuu qallitti وإن يكن ملكا يو mootii ta'e immoo. Falan tuzalla indahu isa biratti hin xiqqaatu wa anta waan taate ufbeeytaanii jetteen duuba. Yoo nabiyyii ta'e namni dura islaama isa bira darajaa qabaa jette. Yoo mootii ta'e immoo atiin akkana jabaa kun darajaa biratti argataa sadarkaa argataa jetteen gara yuutuu lafan baddu gaddi ol daakanii maal okkolee diddu okkoleen diddu jejeeme okkolee diddu okkoteen diddu jeje aanan baanaa bara lachuutu kheyriidha deem jette barba. Qaala adiyyuun qallitiin jalduudha adiyyi amma gaanguma tiyyan fedhe jechuudha. فهيأت جهاد سنكي قبيفده ومديت نندمه حتى قدمت على رسول الله صلى الله عليه وسلم نبي مدينة بلد فجدوا من غير أمان كلام يدقو خنان ديم نبي رنجر جدوا إيه أمانة جنم يسوع كما تنيد من نبي نبي يسوع خنجر ولا كتاب ورقات كتنين غير كدو مشان يوان جدي جرامي خنين سنين كم ده أكرم ده هذا النبي بلد فجدوا. وكان بلغني دبين دقيسان درا درا تلتسا أنه قال إني لأرجو أنك جل نبي جئت أدود بهجي أنك جل أن يجعل الله يد عدي في يدي حرك عدي ربنا ركخ يخيز خاون أولو جتون خجل لا قبا جئت قام تقول دبت جاني أدو أكاد منين قبا واللسان مربك إيبرو دي مجيدي إيش بقى إذا فدخلت عليه رتين سيني مسجد خيس جرا فسلمت عليه السلام عليكم فقال من الرجل أين يبون عن جدوا فقلت عدي بن حاتم جدوا أنا عدي بن حاتم. فقام إلي نبي لفما فيك وأخذ بيدي هركخي نقبه وانطلق بي إلى بيت حرام نفات النان ديم جدوا هركا نقبه فوالله أبو ليس ربي تنخداج عدي جابر أما إنه لماد بي وصوتم إني نان ديم جرو حرام نسا إذ لقيته امرأة ضعيفة كبيرة دلة تركفتك مسكين خرجت أفتي ومعها سبي صغير مجاتك أتكون ديمتي فاستوقفته خراخيسا أبدي وجعلت تكلمه في حاجة لا حاجات ما تسنتك دلتي نكتبتي دلتي مسكين تنتي جانو الله لسان موتارفاتي ورا نمني سوريس ميتين دي هني برين موتوسة موتومة تريبر مسكين ثم وخشوا دكا خرر دابيجي اتهاسويتي أكل ما دابتي لكيف تجدوبا ويوا أتكنا كبتر مجي أدي جدوبا ها مسكين كنا إنسان إجتو مسكين إنسان هنرجوبا أبوتي هاسويتي اتهمتي فزل معها وجمع دابت حاجاتي في تيفي أم مجمع دابت إلى لك أكانوا ما لازم. فقلت في نفسي والله ما هذا بملك جديد موتين مثل جدوبا موتين أكنامي موتين ورا فلومي يوم مسكينة تركوفا كنا خكنا شروع كنا وجرابت لا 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 موتي متى كنا نبي مثلا جي جامع كراني كذا نمتين دوران شكل أرجتني يوم موتي تيس جتني يوم بيتين علامة موتي نبي أما تنبيه كبيه كو كره هني موتي ميجي دوا هني موتي ميجي دوا شروع كا موتين كابو جي دوا ها يا أبليسو ثم أخذ بيدي أما يد التي حاجات كيف هركنا كبه ومدى بي ناندمه حتى أتينا منزله منسات ابن جدوبا فتناول وسادة من أدم مخداتك خلو خشي سيتو خوني سودانو خلو بر واني خيسا قوة إيديت آفي فاقري قلبات آفي دي وارا ترى قرده خانا بروا مخداتي بر يا سبحان الله محشوا الليفة ليفة تمرا قرده وانا كهرقيسا في تمرا خيسا قدافة كسي تمرا سيسور سان كيسا قراني بر اسبونجي سيده وخطوني سيده خانوما كيسا قران خلو سودان قبان دوبا خلو قدا كنين قرواتي نقرده ثانة تودني ما خدمة سام فودت ناس در بجدوبا يا سبحان الله وقال اجلس على هذه الرتاين جدوبا وهذا كمان خرجت سنة ملين جلان جدوبا إيه فاستحييت نين كان فدي وقلت نينجي بل أنت تجلس عليه أتمان الرتاين كما ربي جين جدوبا فقال بل أنت أتمان تايجي فانتصلت مرحبا جئت وجلست على الرتاين وجلس النبي على الأرض نبي دكتور تايجدوبا إذ لم يكن في البيت من خيسا ما قد كيسا نيجي ونرى نجرتو إني بكم مرة تايجدوبا ها فقلت في نفسي ننجي لبوتي يا خيرتي والله ما هذا بأمر ملك وايكو واي موسداتي موسداتو كيف هتا ويستا كاغري موسماني بينامي ججدوبا خنمو وموسيمي ثم التفت إلي وقال أكرن ملته وقال جدوبا يا عدي جي ألم تكن ركوسيا تدين بدين بين النصرانية والسائبة ركوسيا يعني أماني ذاك جرتي نصارى في سائبة جدو أمانتي درسان ترتيني ناجي قلت بلى إين جين جدوبا. فقال ألم تكن تسير في قومك بالمرباع harka afur irraa tokko ummata irraan guurtu naan jedhe gibira deemtee ati waan isin jiraatu. فتأخذ منهم ما لا يحل لك في دينك وان أمنتين تيسوسين هيا مبورة ترتي مي جي دوبا نبي برام ايكتين هي جيبر أمنتم ما أتي أمنت سنو horii akkasii fuusisan katiin hayyamne akkasi ummata irraa cabsachaa turtee mi yaa adiyyi naan jee duuba. Faqultu bala ee dhuga yaa gabaa rabbi jee duuba dhuga akkasuma cabsachaa turte jee duuba. وعرفت أنه نبي مرسل تهم بيخ نبي تهم أما إذا نم تكون بيتم بيكم من خير جدوبا يوقع إذا هاي نهم دوما نبي يشوف بيخ جدوبا ها وان أمنتين تيتونو سين هيمنه أمة الله رد لقات تهم يشوف أنا بنجس من بيخم با وان هذي هذا دركم ما وان كان بوسو نور دركم وبيخ ملي غندي وان ملي نور خامتين بيخم سنما با أكنا أدي جنة جالس جاتر تيمنا ثم قال لي ماذا بقول dubbiin hin taane dha abbaan baay'ee. Cancala irraa baasuun beeku gaafa duri fardallee namni fe'uun beeku. Gaangee namni keessa koo fe'anii bakka takkaan dhaqee yogga irraa bu'e irraa hin baasa jee as butee achi butee gaangee dhiigaa afaanii fitee sirraa laaffisee dheedhi jee jee. Hin baasuun beeku bar dadhabee bar sirraa laaffisee birraa dheedhi jee biraa kutee jedhan. Isinirraa fixee koo inshaallah. Ni wallaalee bar ka baatirii dhaamtuu dadhabee okkotee keessa kaayee bishaan keessa kaayee jiran manguddoon hin jiru baatiriin gali jedhii keenii baatirii okkot afaan wallaalii haguuga keessa midhaan keessa suuqa bishaan keessa suuqanii as baasanii numa ifa sirra afaan wallaalii haguuga midhaanii keessa suuqanii jechuudha dhiisan duuba buleesuma ganama dhaame waan akkanaa jira waan baatirii yaa isin zamanaa jabaa dhaqqabdanii yaa ijoollee الله يا أبليس قال لعلك يا عدي يا عدي نبينا ما وان قرافي يا خيث نبينا سوي جدوبا يا عدي جدوبا إنما يمنعك من الدخول في هذا الدين يا عدي أنسي دا واني أمانتنا سينوس دوركو ما تراه من حاجة المسلمين وفقرهم مسكين ما أما وري أمانيخون قبو وري أمانتي أمانيخون يقال ألت مسكينامي أما تتن وفاة وأمنه سيدور كان مدرس فوريوما بريني تيسنياتو برتني حانقانوماتو أما أمنه سيدور كجيتشودان صداقة بانا جدوبا فوالله دغي أدي ربي تنسيخ هذا جدوبا لا يوشكن المال هورين دهاتا أن يفيد فيهم أمتك يخنا قيس هورين فجأة حتى لا يوجد من يأخذه خدتنين من مرة فأسان قد أبموت هورين أسر رخيشو تاجي جدوبا ناتا بجي جدوبا أما مسكين ما أرآتنا لالتي amantii sodaachuun kan keenni malaa naan jedhe duuba laakiin guyyaa horiin dachii ta'ee namni namarraa fudhatu dhabamuutu ummata kiyya kana keessa dhufuu jiraata sahabaa kana keessa jedhe duuba. ولعلك أما التي يا عدي إنما يمنعك من الدخول في هذا الدين وأني أمنتي تنقبتشو سدوركو ما ترى من قلة المسلمين ورنتي أمنتي كاتو خون اللي سدوركو نمالا يجي وقال ألتنا مراستكو أتي مهرك قدرة سنبرتي وكثرة عدوهم إلى أن فالله كنيا قدته أنا فلا تصدقني ملاجي بقي فوالله جي لا يوشكن للإهاتة أن تسمع بالمرأة ثلاثة كدقون تخرج من القادسية الرابعة قال خطايا أبته حتى تزور هذا البيت هنغ مكة زيارته لا تخاف أحدا إلا الله جدوا خير أسلام يا فوري فوري نما يتيجن حضور كودم درانو في يدني أما دقيقة انتلتي قادسية دكي هربي دابر تدور نمي ورانا نويان قادسية راخاتي بيتي دلان قبا حجوتي سي نغيني دكي بوتي دوبا إجهي تنان أربوتي سجين دوبا تنا أفضل أوفين فوري في الراجين جنبين بر نبي خامي نبي خبرة قبابر نمهن دقش دبسان بيخا نمي قدان هركا بري في راحة بري خور وادتي قوسنا يو أرغي إجام قوس إجامناتنا إستمالا منوبر هركا قدان بري بي أما ولعلك إنما يمنعك من الدخول في هذا الدين أما اللي أكد أيادت وأني أمانتنا خيسن سيروس دوركو أنك ترى أتي أرجولا أن الملك موتمان والسلطان أولانتمان في غير المسلمين نما إسلاما تين أولانتمان أركا قباني قرتامي إيه تنفلين أمروس دوركو نمالا أجدوا خلا جروا فيه مسكينة واتك حركة ثانيين جري جل دينه بودا أفادون لن يوتي ونكاسي تقامون نمالا أجد ويم الله رب تنسيخ خدا لا يوشكن ندهاتا أن تسمع تتقون بالقصور الأبيض الأدي بيت الأبيض جدي الأدي تقوم جلاتا. من أرض بابل بيا بابل منطقة من أرض العراق قام تنبرد كده بي تام دنيا الله كويتون برد شمر راون جد تشينون جرتو يجا نوم رابط نمري في تشي أما نمني غرغدان إلى جو دولة غرغدان دول الكبرى جانتان حيانين جرو بر بابل ورجان كنا جرا قام ورا العراق هذا بولتو بابل قدماء حنين جدوبا دشي بابل تنا بيت منجزي زاني خاني غرساني جدوبا بيت منجزتين تون قد فتحت عليهم أمني خيا شابسيت خزنا كسرى كت أول سام قود شو تاجين جدوبا أكل لالو هيت جدوبا وقد فقلت كنوز كسرى جين جدوبا أما كم قد بيأس جيت كنوز ما كسرى مو جين جدوبا ويستكنا قبت جيجبر فقال نعم كنوز كسرى جدوبا كما كسرى جدوبا قال عدي عند ذلك وقد دبين أسجيزن دبين مرفم لقد بنجي شهدت أن لا إله إلا الله شهادة الحق جزين أمنوا يجي هر أمني وأسلمت ربي للإسلام ويجدوا أمر عدي بن حاتم أمر إنسان ديرتي أولا وكان يقول نجادوبا لقد تحققت اثنان لما ون نبي جسون إجتي ينرجي سبتي وسدي ينمي لما إجتي ينرجي تكانها في وإني والله وإنها والله لا بد كائنة تتدفع مستهما في يجدوبا لما نمو إجتي ينرجي فقد رأيت المرأة تخرج من القادسية تلا قطاسي قادسية رابات أنمي في تسرقات جرة قالت يا أبتي لا تخاف شيئا حتى تبلغ هذا البيت مكة لتأمها جيبوس أسمى خيافو جري نبي أرجو في هذا جيبي أو ردنا لك جرت الرأي جروا وأحلف بالله ربي تنخدا لا تجي أن الثالثة قد فايته جاتهورين لفقوتين نملك أسرع ما جسلوس أرجو ما فنجان أنا أرجو بعض أكل في أمانة يجدوا وقد شاء الله ربي كن يفدد أن يحقق قول نبيه صلى الله عليه وسلم كنبي كن يسر ربي تقاقل عليه أفضل الصلاة وأزكى السلام فجاءت الثالثة صدقان فإن جسن هورين دنباشون دفته في عهد الخليفة الزاهد العابد عمر بن عبد العزيز من عمر عبد العزيز خيس هورين لفقوته نمني هوري زكاة أمامي هورين في الرافل لفياي جندو حتى جعل منادي عمر بن عبد العزيز نمل اللبو وكليجا ينادي على ديمي خلال اللبو من يأخذ أموال الزكاة من فقراء المسلمين جاي ربي خيس ولي قد ديمني فلم يجد أحدا نما تكو زكاة فتلوان جندو نمني دلقة قتاي مسوم دكي ربي مسوم تي نمني دلقة وفي بو زكاة خنو فدمالي زكاة فتلوان فردوا نمني زكاة فتلوان عمر بن عبد العزيز خانا برخا بيد بيد در موتما عمر عبد العزيز درا دكي ولسامتي أمترا ولسامتي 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 آلي في تهرتي دكين هندي مقوم موسوم قبل أرض فلان أرض فلان أرض بيا دورا في لامي إلا كتنا قود دوبا دكي در موسوم مقافي تنقبض سنقرده سنهري أمهات دوبا ooyiruu dur namarraa zallamamte hundi abbat deebise gandi qonna seenee mire osoo amanin dhaabbate namni quufee bakka zakaatti baasu dhabe namni mootummaan zakaa ofii guurtu bakkatti baasu dhabde namni magaalaarra deemee lallaba jentu namni zakaa fudhatanii ilaali ilaali maaltu jiran sanis akkana argamtee jedhan wasadaqa rasuulullah nabiin keenya dhuga baana wabarra adiyyu ibnu haatimin biqasamihi kakuu adiyyi san illee rabbi akkasii dhugaa godhe wallaahi tasadan illee ni dhufti jeemi akkasii kakuu san rabbi dhugaa godhe عدي بن حاتم بن زيد الخير دبين ثانية كان فكاتي أرى مليس نودي بثني أو في جسد دوبا دبين كثير. سبحانك اللهم.